في حدا بعد شات اوكي. ف زي ما حكينا قبل شوي انه الجليسرول مولكيول از ذا باك بون ذات وي نيد تو كونجيجيت ذا 3 فاتي اسيدز ان اوردر تو سينثيسايز ذا فات مولكيول اكتشوالي اور it's also called the triacylglycerol or triglyceride. Okay, and the bond is ester bond, as you can notice here. اللي هي رابطة الأكسجين اللي كانت أصلاً هيدروكسيل مع الجليسرول molecule with the carboxylic group here. So this kind of bond is called ester bond, and this will be after the activation of the glycerol molecule itself. إحنا بالبداية حكينا إنه بنصنع الفاتي أسيد ويكون على شكل فاتي أسيد CoA molecule. And then we have to prepare our backbone in order to conjugate these fatty acids with the backbone, who is glycerol. Now, glycerol can be synthesized in different ways in different tissues as well. زي ما احنا شايفين بهذا المثال, this is an example of liver cell, اللي هم الهيباتوسايتس, وهذا عبارة عن الأديبوز تيشو, اللي هو عبارة عن خلايا الدهنية. So we have similarities between these tissues and some differences. So the glycerol phosphate can be synthesized from the glucose molecule itself. When it goes through the glycolysis, there will be what's called dihydroxyacetone phosphate molecule. And this dihydroxyacetone phosphate molecule can be reduced by glycerol 3-phosphate dehydrogenase enzyme, and it will consume an ADH molecule. We didn't see this reaction before. It's a new one because it deals with the glycerol 3-phosphate dehydrogenase enzyme, and it will prepare your precursor or your backbone molecule or active glycerol molecule. وبالتالي الجليسرول انا ما بقدر استخدمه الا حتى اعمل له اكتيفيشن, وقلنا انه هذا عباره عن بوليسي بالنسبه للانابوليزم اللي هو عمليه الاكتيفيشن اوف ذا بيلدينج اب مولكيولز اور انابوليك مولكيولز. هلا الطريقه نفسها موجوده في الليفر سيلز, as well as another pathway اللي هو تحويل الجليسرول مولكيول itself to glycerol phosphate by kinase enzyme. It's just phosphorylation process and it needs ATP for that, and it's mandatory because we are dealing with kinase enzyme in order to phosphorylate glycerol. The question is why we have such mechanism in the liver cell and we do not have it in the adipose tissues. This is because the liver itself is going to be the final destiny for the lipids that we have in the circulatory system. إذا بتتذكروا حكينا سابقا عن شيء اسمه CM molecules. إيش CM molecules هذولا؟ اللي هم الكايلومايكرونز. قلنا انه هذول الكايلومايكرونز اللي تصنعوا بواسطه الدايجستيف سيستم اللي هو الانثيريال سيلز او الانثيريوسايتس, هذول راح يصير لهم عمليه ديجريديشن بيكوز وي هاف لايب بروتين لايبيزز اللي هم الانزيمز اللي بيحطموا الليبيدز في البلود سيركيليشن, اند ذن وي ويل هاف واتس كولد ريمننتس اللي هم البقايا للكايلومايكرونز. فكل اللايبوبروتينز اللي موجودين في السيركيليشن they will form remnants نسميهم احنا اللي هم بقاياهم. هذول البقايا they will be returned to the liver in order to use them again and recycled again. So that's why we have such kind of mechanism because we are recycling many kinds of phospholipids or sorry lipoprotein molecules in the liver cell in order to produce another form of lipoproteins. So that's why we have this complicated or this one more mechanism in the liver as a source of the glycerol phosphate molecule. Now, how we conjugate the fatty acids مع الجليسرول molecule, it's very easy process. As you can notice here, we have the glycerol phosphate molecule that will be conjugated with the first fatty acid here. This is the prepared one, and it has to be activated with CoA molecule, مش راح تكون free. Okay? And this require the conjugation of the first fatty acid acylotransferase. فملاحظ كلمة acylotransferase عمالة تتكرر معنا. And we have one more fatty acid with one more acylotransferase or acylotransferase enzyme. هلا في الحالة الأولى كان اسمه glycerol phosphate, بعدين صار اسمه lysophosphatidic acid molecule because we have here this structure اللي هو الphosphatidic acid صار اسمه لأنه مرتبط مع fatty acid. And then we will have
phosphatidic acid diacylglycerol, اللي هو diacyl phosphate molecule. And then finally, we have to remove the phosphate group by phosphatase enzyme, and you will have what's called diacylglycerol without the phosphate. One more acetyl transferase or acyl transferase will release the CoA and conjugate the last amino acid, sorry, the last fatty acid in order to prepare our triacylglycerol. So we have acyl transferase, phosphatase, and one more acyl transferase in order to complete the anabolism or the synthesis of the triglyceride molecule, which will be either form light proteins in the liver or stored as a fat in the adipose tissue, اللي هم الخلايا الدهنية. Okay. الآن دكتور دكتور تفضل. بس على الفاتي الفاتي اسيد مجرد الفري فاتي اسيد مجرد ما حولناهم لفاتي اسيد كو اي صار اسمهم استريفايد فاتي اسيد ولا لازم تتحول لتراي اسيد جليسرول؟ لا لازم تكون لتراي اسيد جليسرول. الاستريفايد اللي هو conjugated with something، يعني على سبيل المثال فاتي اسيد مرتبط مع الكوليسترول it's esterified fatty acid or esterified cholesterol you can say. Okay، هلا كل اللي تكلمنا عنه سابقا كان عباره عن anabolism or anabolic pathways. Now we will talk about how we are going to mobilize these molecules to the bloodstream in order to have fueling molecules that can be oxidized to produce energy. كيف نحركهم او كيف ننقلهم من الخلايا الموجودين فيها خصوصا الادبوست تيشوز او الليبر على سبيل المثال، انما نستخدم هذول الدهون او حتى من اللايت بروتينز الموجودين في السيركيوليشن. How are we going to use these lipids? So, first of all, we have to go back to the basic things that we learned before. انه في عندنا هرمونز هم اللي حفزوا الخلايا هذول انه يعملوا either anabolism or catabolism. Okay? So, it's expected that انه الهاي concentration of epinephrine or glucagon are going to be activators for the degradation, مش activators for the anabolism, because they imply or they describe the situation of low energy, low glucose level. So there is a need for energy when we have such kind of hormones. On the other hand, if we have insulin, for example, it means that you have glucose molecule, you have nutrients, so there is no need to degrade your lipids. So these hormones are very important with other factors, other signaling molecules in order to regulate the catabolism or anabolism of the lipid molecules as well as the carbohydrate molecules or proteins. هلا اذا كان في عندي high concentration of epinephrine or glucagon, we know the story, you know, they are going to conjugate or to bind or to be recognized by G protein coupled receptor, and this G protein is going to activate adenyl cyclase, which will be responsible for the formation of cyclic AMP from ATP. عندنا هاي الستوري كثير، لذلك انا متوقع صارت امور سهله نفهمها كيف تشتغل هاي عن طريق السكند مسنجر that will activate the protein kinase A that is responsible for the phosphorylation of hormone sensitive lipase, which will be converted from inactive to the active form by phosphorylation. While the insulin is going to activate phosphatase, it will cause deactivation of the enzyme by the dephosphorylation process. So from the basic knowledge that we described before, as well as the common sense and logical thinking, we believe in glucagon and epinephrine are responsible for the activation of the lipases in general. And one of them is the hormone-sensitive lipase. هلا الهرمون-sensitive lipase هذا وظيفته انه يعمل degradation of the fatty acids from the diacylglycerol molecule and it will generate what's called monoacylglycerol molecule inside the cell. هلا after the generation of the fatty acids or free fatty acids سواء كانت جاي من diacyl glycerol او من triacyl glycerol, these fatty acids are going to be transferred to the cells that need these fatty acids as well as اللي هو degradation inside the cell itself. هلا هون اللي بصير انه عملية degradation inside the cell, we will continue with the beta oxidation process inside these cells. إذا كان في عندهم diacyl glycerol جاي من مصدر ما أو عندهم monoacyl glycerol molecule for example. So the beta oxidation basically process is going to be conducted or performed in the matrix of the mitochondria. Okay? But the fatty acids that we have are already produced in the cytosol. So in order to have beta oxidation process, we have to move these fatty acids to the matrix of the mitochondria.
القصه بتختلف تماما عن الاكسديشن للجلوكوز. كلنا بنعرف ان الاكسديشن للجلوكوز بيتم جزء منه عن طريق الجلايكوليسيس بالسيتوسول. Then we will move the product اللي هو البايروفيت to the mitochondria وبعدين بنكمل عملية الأكسديشن بالكريبس سايكل. هلا the story is completely different in the mitochondria because our aim is to produce high amount of energy of these molecules اللي هم الليبيدز عشان هيك طريقتهم مختلفة شوي. So basically the fatty acids cannot go through the membranes easily اللي هو outer membrane and inner membrane of the mitochondria because they are large molecules in order to be introduced to the mitochondria. So that's why we need certain kind of transportation mechanism. Transportation mechanism هاي بتعمل كالآتي. Okay. First of all, you have to convert your fatty acid to the active form, اللي هو fatty acid CoA molecule. And this will consume ATP molecule. And it will convert it to AMP. So the activation of the fatty acids by conjugation of the acetyl-CoA molecule or CoA molecule in order to form the fatty acyl CoA requires one ATP molecule, which is equivalent to two ATPs because it will produce AMP. يعني كمية الطاقة المكافئة اللي راح استهلكها في هذا الموضوع راح تكون تعادل استهلاك 2 ATP molecules. ولكن من ناحية molecules هو فقط استخدم one molecule. Now the molecule itself, اللي هو الأسيتيل كو إي, sorry, fatty acyl CoA molecule, can go easily through the outer membrane because we have some spaces that will allow this fatty acid to go through the outer membrane. The obstacle or the wall that will prevent the transfer of the fatty acids to the matrix is the inner membrane of the mitochondria. These fatty acids cannot go through the membrane unless it's converted to another molecule اللي هو يسمى carnitine fatty acyl molecule. هلا الcarnitine fatty acyl molecule or fatty acyl carnitine molecule هو عبارة عن عملية تحويل between الفاتي acyl CoA molecule and carnitine which came from the mitochondrial matrix by translocase enzyme. So the translocase is responsible for the transfer of carnitine from the matrix of the mitochondria to the intermembrane space. Now, we have an enzyme that is located on the outer membrane of the mitochondria that is responsible for conversion of fatty acyl CoA and carnitine to fatty acyl carnitine and CoA. بمعنى آخر هو رح يستبدل الCoA بالcarnitine. Why is that? لأن الcarnitine رح يستخدم نفس الtranslocase enzyme اللي كان هون بطلعه رح اللي هو transporter بطبيعة الحال رح يعمل عملية نقل للcarnitine مع الفاتي acyl molecule إلى الmatrix of the mitochondria. So there is a need for a transporter which is known as translocase enzyme بعمل عملية transportation for the modified fatty acid أو اللي خلينا نسميه shuttled fatty acid to the matrix of the mitochondria. In the mitochondria, we have another enzyme that is similar to the first one that will convert our fatty acyl carnitine to fatty acyl CoA again, and it will release the carnitine that will be translocated again to the intermembrane space and transferring one more fatty acid and so on. فالعملية عملية shuttling that require the carnitine to be conjugated to the fatty acid molecule and then releasing of the carnitine and formation of the fatty acyl CoA inside the mitochondria. فعنا عملنا عملية shuttle لهذا المولكيول. Now, the most important thing here to know the name of these molecules اللي هو الأسيل CoA synthetase enzyme, الترانسلوكيز enzyme, as well as these two enzymes اللي كانوا مسؤولين عن تحويل الفاتي acyl CoA والكارنيتين إلى فاتي acyl carnitine والعكس تماما. The first enzyme is known as carnitine palmitoyl transferase بسموه باختصارا CPT. Okay, CPT. ولكن هو من type 1. So it's called CPT type 1 or carnitine acyl transferase type 1. إلو اسم ثاني اسمه CAT 1. يعني بسميه carnitine palmitoyl transferase 1 or carnitine acyl transferase type 1 اللي هو بيعمل generation للفاتي acyl carnitine. هلا التايب الثاني لأنه type 2 راح يكون اسمه CPT type 2 اللي هو نفسه CAT type 2.
انزيم اوكي اللي هو كارنيتين اسيد ترانسفيريز تايب 2 موجود على الممبرين اوف ذا ميتوكوندريا ان اوردر تو كومبليت في شتلينج ميكانيزم عشان احصل انا بالنهايه على ما يسمى الفاتي اسيد كو اي مولكيول ذات ويل بي هذا المولكيول هو المولكيول اللي بيكون ريدي فور بيتا اوكسيديشن بروسيس. احنا بيهمنا هذا الموضوع انه كيف نعمل بيتا اوكسيديشن. بيتا اوكسيديشن زي ما حكينا لازم يكون في الماتريكس اوف ذا ميتوكوندريا اوكي اوفر هير and that's why we need to transfer our fatty acid after the activation to the matrix of the mitochondria. هلا العملية هاي كلها يا جماعة كم ATP molecules كلفتني حتى أنقل الفاتي أسيد من السيتوسول للميتوكوندريا؟ خلينا نكون دقيق أكثر. Equivalent ATP molecules. دكتور equivalent اثنين بس هو فعليا واحد. Exactly. بس احنا بدنا الاكويفالنت عشان نحصل كمية الطاقة اللي نحصل عليها بالنهاية لما بعمل انا بيتا اوكسيديشن. So it will be minus 2 ATP equivalents. خلنا نحط كلمة سوري وراح تكون اثنين تمام؟ So this is very important. Fine. Now the beta oxidation process is the process that is going to degrade your fatty acid inside the matrix. And what do we mean by degradation? It is production of acetyl-CoA from the fatty acid molecule. And as you remember, احنا كنا حكينا سابقا عن انه الacetyl-CoA molecule كم كربون فيه؟ 2 كربون. Exactly. وبالتالي أنا كم فاتي أسيد بتوقع من أو سوري كم أستايل كو إيه بتوقع من فاتي أسيد فيه for example 16 carbons. ثمانية. Exactly. ثمانية أستايل كو إيه. طيب الثمانية أستايل كو إيه هذولا كم كريبس سايكل راح يعطوني؟ أو بكم كريبس سايكل راح يدخلوا؟ ثمانية كريبس سايكل. ثمانية كريبس سايكلز والثمانية كريبس سايكلز جماعة هذولا كم اي تي بي بتعطيني كل سايكل؟ 12. اوكي فالان هذا الرقم مهم جدا انه انا راح ينتج عندي من هذا المولكيول 12 ضرب 8 اي تي بيز اوكي من فاتي اسيد عنده 16 كربون تمام؟ هذا جزء. إذا نتجاوزه الآن ونبلش نحكي عن عملية تبعت البيتا أوكسيديشن مشان نفهم كم ATP راح ينتج من الأوكسيديشن للفاتي أسيد اللي هو الكومبليت أوكسيديشن. أوكي؟ لما بحكي كومبليت أوكسيديشن معناه هو كمل الكريبس سايكل. هلا العملية تسمى بيتا أوكسيديشن بيكوز أوف ذا فولوينج. إذا بتتذكروا حكينا عن الفاتي أسيدز إنه إحنا بنبلش النمبرينج للكربون من الكربوكسيليك جروب. اوكي الان ما صفت كاربوكسيليك جروب هي صارت كاربونيل جروب ليش لانه مرتبط مع الكو اي مولكيول فهذا المركب اللي هون اسمه فاتي اسيل كو اي اللي حكينا عنه قبل شوي اللي صار له ترانسفير فروم ذا ماتريك سوري فروم ذا سايتوسول تو ذا ماتريكس تو ذا ميتوكوندريا فهذا المولكيول اللي راح يروح على البيتا اوكسيديشن تمام الان زي ما احنا شايفين النمبر اوف نمبرنج اوف كاربونز از 1 2 3 4 اند سو اون لحد عدد معين ممكن يكون 16 او 14 depending on the type of the fatty acid. هلا الشاهد في الموضوع انه الالفابيتيكال اوردر ستارتس هير على كربون نمبر 2. So this is called alpha carbon, beta carbon, gamma, delta until we reach omega. وبالتالي الالفابيتيكال اوردر is different from the numerical order. That's why it's called beta oxidation because we are going to oxidize the third carbon which is the beta carbon here. We want to make the cleavage at this site. هون بدنا نعمل عملية cleavage. Okay? So, this is the target of the oxidation until we reach the cleavage. And this is the beta carbon that we had before. And it's not anymore beta carbon. Sorry, this is alpha carbon. Let me clarify this. Okay? So, this is the beta carbon.
and this is your previous alpha carbon, and this is carbon number one. So this is the beta oxidation process, because we are going to oxidize the beta. So we are going to cleave at beta site, a beta location. Now, the cleavage requires certain types of reactions, about four reactions. So other reactions about oxidation reactions, as well as introduction or introducing the water molecule, as well as CoA molecule. So حتى نفسرهم بشكل بسيط جدا عبارة عن oxidation, hydration, oxidation, conjugation of CoA molecule. تمام. ما دام في عندي oxidation, I need oxidizing molecules اللي هم FAD and NAD in step number one and step number three until we reach the final step of the cleavage. هلا الخطوة الأولى catalyzed by acyl CoA dehydrogenase enzyme لأنه هو عبارة عن fatty acyl CoA فبنسميه acyl CoA dehydrogenase enzyme. Very easy name. It will produce FADH2 molecule. هذا مهم جدا. فبالتالي أنا هون لازم أكتب في هذا الرياكشن إنه عندي plus FADH2. ليش لازم أهتم فيه هذا؟ لأنه بالمستقبل هذا شو راح يعطيني؟ راح يسبب إنتاج ATP. أوكي؟ فلازم أضربه بعدد معين حتى أحسب كمية الـ ATP اللي راح تطلع. الآن الخطوة الثانية by hydrolase enzyme اللي هو 2,3-enol CoA hydrolase enzyme نتيجة البرودكت اللي نتج هون. And then we have one more oxidation and this oxidation process will produce NADH molecule by 3-hydroxyacyl CoA اللي هو هذا المركب dehydrogenase enzyme and here we will have one more or one NADH molecule. And finally, we have to conjugate the CoA molecule in order to release, okay, to release this acetyl CoA molecule. I need to generate fatty acid, اللي هو البقية من الفاتي أسيد راح تكون عبارة أقل بكربونتين ولازم أحط لها أنا CoA لأنه CoA الموجودة هون راح تروح مع الأستايل CoA. Okay. ليش هذا الكلام؟ لأنه I want to repeat this step again. يعني كل مرة أنا بدي أكسر two carbons at beta carbon, okay, I have to do such kind of reaction, راح يكون في عندي beta carbon جديدة and so on until I reach the final step of the cleavage. الآن السؤال بيطرح نفسه, نتيجة عملية الأوكسيديشن هاي, every time I will release acetyl CoA molecule, right? فبالتالي إذا كان في عندي زي المثال اللي أنا ذكرته 16 carbon, how many acetyl CoA molecules will be produced? 8. هلا السؤال نفسه او جزء منه, how many FADH molecules we gonna have by the full oxidation of this 16 carbon fatty acid؟ سبعة. ليش؟ ليش سبعة وليش ثمانية؟ لا سبعة مشان في واحدة رايحة قبلها راح يظلها موجودة مشان ترد تعيد اللفة. نحن بنحكيها بطريقة أخرى مشان التسهيل. How many cycles of cleavage I will have؟ كم دورة cleavage راح يكون عندي؟ 7. 7 دورات cleavage. Okay. وهذا الكلام أنت راح تستنتجه لما بترسم أنت ال 14 سوري 16 carbons بهذه الطريقة. Okay. وانا ما راح ارسم 16 كاربونز, انا راح ارسم 6 كاربونز بهذا الشكل حتى نسهل الموضوع. الان اذا كانوا هذول كل ثنتين بيمثلوا استايل كو اي مولكيول يا جماعه وكانوا موجودين على شكل فاتي اسيد, هذول كم استايل كو اي راح يعطوني؟ 3. اوكي طيب كم ان اي دي اتش او كم اف اي دي اتش راح ينتج منهم؟ 2. شو السبب؟ انه انا حتى اعمل كليفج لاول اسيتايل كو اي, this is the first cycle. اوكي؟ فبطلع عندي اسيتايل كو اي. بطلع عندي 1 NADH 1 FADH. هلا ما تبقى ال 4 carbons, I need one more cycle. وبنهي العملية. فبكون عندي الآن نتج 2 NADH 2 FADH molecules with 3 acetyl CoA. السبب انه I need number of cycles, يعني بدي عدد من الدورات حتى اعمل عمليه الكليفج. فاخر 4 carbons they require one cycle بس بيطلع لي 2 acetyl CoA.
Okay. This is why we have seven FADH molecules and seven NADH molecules. الآن المهم في هذا الموضوع إنه أعمل عملية calculation للإنرجي اللي بتطلع من الأكسيديشن ل 16 carbons fatty acid. How are we gonna calculate that? Okay. As we know, in the FADH, we have to multiply by 2, and then ADH, we have to multiply by 3, and there will be here 14 ATP molecules, either on the electron transport chain, of course, and here we have 21 ATP molecules. This is because we are in the matrix of the mitochondria. فهذول الـ FADH2 والـ NADH molecules, they are going to be oxidized in by the electron transport chain, and then they will produce ATP. هلا قديش العدد صار عندي هون؟ 35. هلا في عندنا 8 acetyl CoA, هذول بدنا نضربهم ب 12 لأن كل واحد راح تروح على Krebs cycle. اوكي قديش راح يعطوني هذول؟ 96 96 exactly. هلا اذا بنجمعهم توتالي قديش راح يكونوا هذول؟ 131 سوري 131 اي تي بي مولكيولز. اوكي هل هذا الرقم صحيح؟ أنا بقول راح يكونوا 129. دكتور ممكن الـ ATP اللي استهلكناهم بالترانسبورتيشن؟ بالضبط. هلا لازم ننقص من الـ 131 هذول ناقص 2 احنا استهلكناهم أثناء عملية الـ entrance of the fatty acid to the mitochondrial matrix اللي هم قلنا عنهم equivalent. عشان هيك أنا ركزت على موضوع إنه هذول equivalent لـ 2 ATPs من ناحية كمية الطاقة. So that's why we will have 129 ATP molecules that are going to be generated from the full oxidation of 16 carbon fatty acid. طيب إذا كان 14 you have to recalculate these things. فال 14 راح يعطوك 7 cycles وراح يعطوك 6 NADH and 6 FADH2 as well as you have to consider the loss of the 2 ATP molecules that you already used during the transportation of the fatty acids. Okay, so this is the same example that we discussed before. You know, the kind of index 16 carbons, how many cycles you need, how many FADH and NADH, and how many TCA cycles that you're gonna have during the process of the oxidation. Okay, فالمطلوب بالنسبة لنا نعرف كيف نحسب الطاقة اللي بتنتج من البيتا أوكسيديشن بالإضافة لكمية للرياكشنز اللي موجودين في البيتا أوكسيديشن ستيبس. هلا بدي ارجع للمثال ذكرته قبل شوي اللي هو اذا كان عندي على سبيل المثال هون خليني اكتب سي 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 هذا كم كربون فيه الفاتي اسيد؟ شو يا جماعه؟ وين زياد؟ طب بدك عدد ذرات الكربون بالشكل يعني؟ كم عدد؟ تمام هذا الفاتي اسيد 6 تمام. ليش انا اخترت الرقم 6 تحديدا؟ لانه بدي اقارنه بالجلوكوز اللي عنده 6 كاربونز. طيب هلا الجلوكوز اوكسيديشن قديش بيعطيني اي تي بي؟ بأحسن الظروف الجلوكوز 38 38 اي تي بي. لو اجينا على فاتي اسيد مكون من 6 كاربونز وعملنا له بيتا اوكسيديشن قديش راح تكون حصيله الاي تي بي اللي راح تنتج منه؟ راح تكون عباره عن 1 2 3 ضرب 12 تمام اللي هو الكريبس سايكلز اللي راح ينتجوا راح يكون 36 فاين. وبالاضافه لوجود 2 اف اي دي اتش اند 2 اف ان اي دي اتش مولكيولز صح؟ هذول قديش راح يكون حصيلتهم؟ 10 مرات 10 و 36 46 46 ناقص 2
44. وبالتالي اذا بحسب كميه الانرجي راح تطلع من الاكسديشن لنفس العدد من الكربونز راح تكون اعلى اذا استخدمت انا الدهون، لذلك او الفاتي اسيد. هلا لذلك بتكون الليبيدز ار هايلي انرجيتك مولكيولز كومبيرد تو ذا جلوكوز. رغم ذلك احنا ما بنتعامل معها بالطريقه هذه، بنتعامل معها كمول، يعني 1 مولكيول اوف فاتي اسيد compared to one molecule of glucose راح يعطيني كمية هائلة من الطاقة اللي هي تعادل 129 ATP compared to just 38 ATP that I will produce from the glucose. فعشان هيك الخلايا بتفضل استخدام lipids in order to produce energy or as fueling molecules rather than the using of glucose. However, نحن نستخدم الجلوكوز إذا كان موجود but the amount of energy will be less. عشان هيك الكائنات من ناحية بقاء على سطح الكرة الأرضية العلماء بفسروا بقائهم حسب نسبة الدهون اللي بيقدروا يخزنوها هذول الكائنات مرتبطة بالإنرجي برودكشن. So it's kind of symbiotic. طيب دكتور، مثلا الأكسديشن مثلا الجرام جرام كربوهيدرات يعطينا 4 كيلو كالوري، بينما الفات يعطينا 9 كيلو كالوري للجرام. طيب yes. هون في ضعفين وربع. طيب هون على الاي تي بي، الاي تي بي مش ضعفين وربع. صحيح. طب وين الفرق بالطاقه يعني وين راح؟ احنا بنحسب الكيلو هذاك بالنسبه لاوزان، تمام، كالكوليتد باي ويت مش مولكيولز. المولكيولز از ديفرنت ستوري، هناك وزن والحسبه قديمه جدا بناء على الاوزان اللي هو الجرام بير كيلو كالوري، لانه بتعامل مع هيدروكربون مولكيولز. هذه الطريقه مختلفه تماما، لا تقارن بعدد المولكيولز اللي احنا بننتجها والتفاعلات. فكميه الطاقه راح تكون اعلى بكثير لما نتكلم عن الاي تي بي، اوكي، كبيوكيمست او كمولكيولر بيولوجي، تمام. طيب الان نتكلم عن المقارنه بين ما تحدثنا عنه سابقا في هذا الشابتر اللي هو النصف الاول والنصف الثاني اللي هو بيتكلم عن السينثيسيس والديجريديشن، وفي عندنا أوجه للمقارنة. على سبيل المثال a greatest flux through the pathway، okay، اللي هو متى بصير synthesis after the carbohydrate rich meal، okay، وdegradation بصير at starvation. الهرمونال status بالpathway للsynthesis بكون الانسولين higher than the glucagon and vice versa بالdegradation. الmajor tissue site of the fatty acid metabolism راح يكون primary in the liver اللي هو synthesis and the degradation will be in the muscle and liver as well and other tissues حتى ال adipose tissues. subcellular location وين بصير عملية synthesis للفاتي acid cytosol مقارنة بالmatrix of the mitochondria. ال carrier acyl protein or acyl carrier protein ال citrate هو اللي بيحمل الفاتي acid للcytosol عشان ينقل الاسيتايل كو اي للسينثيسيس، اوكي، بينما العكس تماما انا بنقل الفاتي اسيد من السيتوسول للميتوكوندريا بواسطه الكارنيتين in order to have the degradation. The phosphopanthetine اللي هو الاي سي بي او الاسيل كارير بروتين اللي هو الارم الموجود في الانزيم اللي بيصنع الفاتي اسيد، في عندنا اسيل كارير بروتين دومين الموجود في الانزيم او فاتي اسيد سينثيس، بينما هون الكو انزيم اي هو اللي بيعمل اكتيفيشن فور ذا degradation process. I have to conjugate the CoA. Oxidation reduction. احنا عشان نعمل synthesis we need reducing agent اللي هو ال NADPH. While here we need oxidizing agent like ADH وال NADH. كمقارنة احنا بنحكي. The two carbon donor product. احنا بالنسبة لنا لل synthesis we need the manual CoA عشان يعطيني two carbons. بينما هون أنا بدي acetyl CoA راح ينتج من نتيجة the oxidation of the fatty acid. The activator, usually the citrate, has been found to be activator for the synthesis, while we don't have one here. Inhibition for the synthesis will be through the formation of the fatty acids, and here the malonyl-CoA inhibits carnitine pyrimethyl transferase 1, اللي هو الانزيم المسؤول عن transportation here. Okay? If we have malonyl-CoA, it will inhibit this transporter, this enzyme actually. It's not transporter, it's synthesizing enzyme. Okay, the product will be fatty acid like the palmitate, and here the final product will be the acetyl CoA molecule. And
repetitive four steps process اللي هو الخطوات اللي بتتم في الباثوي. قلنا انهم يصير عندنا condensation reduction dehydration reduction، بينما هون تماما العكس، dehydrogenation hydration dehydrogenation اللي هو oxidation process، هذول التنتين، and thiolysis اللي هو or thiolysis اذا بدك تسميها اللي هو breakdown of the acetyl CoA. ففي عندنا اربع خطوات من الميتا اوكسيديشن، في عندنا اربع خطوات بالسينثيسيس، ميجر ستيبس احنا نسميهم during the synthesis. This is due to the either presence of reducing agent or oxidizing agents in the pathways. فهذول انت بتراجعهم واحده واحده، عمليه المقارنه between the synthesis and degradation of the fatty acids. Now بتذكر حدا من الشعبة هاي أو الشعبة الثانية، مش ذاكر بالضبط، ولكن بذكر السؤال كان إنه هل في عندنا إحنا يعني دائما even number of fatty acids even number of carbons، يعني العدد الزوجي بالنسبة للكربونز، ولا ممكن يكون في عندنا odd number؟ We could have odd number of carbons، وهذا راح يؤدي إلى وجود معضلة في الأخير بالنسبة للفاتي أسيد oxidation. هلا خليني اضرب المثال بالطريقه هي حتى نفهم عن ايش بنحكي. كان عندي على سبيل المثال فاتي اسيد مكون من 2 carbons here and، وخليني اقربهم من بعض لانه 2 carbons and like this. هلا هذا اذا باجي انا بتعامل معه زي ما تعاملت مع الفاتي اسيد السابقين وعملت اوكسيديشن، خليني اغير اللون هون، اوكي، of this fatty acid I will produce the first acetyl CoA molecule, okay, and then the second acetyl CoA molecule because I have breakage cycle here and another cycle here, and the rest will be 3 carbons. Hala, the beta oxidation cycle cannot recognize this structure اللي هو 3 carbons، لأنه هذا ممكن يكون 15 كربون في البداية وظليت أعمل degradation لآخر 5 على سبيل المثال أو آخر 7 موجودين هون، فعملت بيتا اوكسيديشن بيتا اوكسيديشن وصفى عندي اخر شيء اللي هو 3 كاربونز الموجودين هون. هذا المركب الاخير بالضروره نكون مرتبط فيه كو اي مولكيول بحكم السايكل اللي تمت قبليها، اوكي، از بيتا اوكسيديشن، وبالتالي هذا المركب بنسميه احنا بروبيونيل كو اي مولكيول، ذا لاست مولكيول ذات كونتينز 1 2 3 كاربونز. هذا ما بيقدر يكمل another cycle of beta oxidation. So that's why we need different mechanism in order to use this molecule as a source of energy. This mechanism involves the presence of propionyl carboxylase enzyme. Okay? ففي عندنا عملية carboxylation. فأول خطوة بنعمل له عملية carboxylation بحيث نحوله إلى 1, 2, 3, and 4 carbons. Okay, and this molecule is called methyl malonyl CoA. Okay, بغض النظر عن geometry تبعه. This methyl malonyl CoA is deformed, will be converted to L methyl malonyl CoA, another isomer form that can be, طبعا by isomerase enzyme، هو اللي بسموه racemase enzyme، that can be converted to what's called succinyl CoA by مثل مالونيل كو اي ميوتيز انزيم، اتس انذر ايزومرايزيشن ستيب. فهي العمليه كلها بتؤدي الى استهلاك 1 ATP مولكيول بدايه، and it requires the presence of one of the B vitamins اللي هو البيوتين، as well as vitamin B12 for the last reaction اللي هو الميوتيز reaction. Okay. Until we reach the succinyl CoA. Now the succinyl CoA can go to complete oxidation when it enters the TCA cycle. تمام؟ طيب لو اجينا على نفس المثال هذا اللي هون وبدي احسب له كميه الطاقه اللي راح تنتج منه، كيف بحسب الطاقه له هذا؟ بالبدايه انا عندي ناقص 2 ATP لازم انتبه لهم هذول لما عملت ترانسفر لهذا الفاتي اسيد، وافترض انه جدلا 7 فقط 7 كاربونز. وكان في عندي كمان ناقص 1 ATP عشان عملية الايزومرايزيشن هاي، اوكي؟ So one more ATP is going to be lost. هلا هذا عبارة عن أسيتيل كو اي، قديش بعطيني؟ تقريبا
12 اي تي بي 12 اي تي بي. طيب كم سايكل من الاكسديشن انا عملت؟ 1 2 وبالتالي عندي كمان 2 اف اي دي اتش و2 ان اي دي اتش، هذول راح اضربهم باثنين وراح اضرب هذا بثلاثه راح يعطيني هنا 4 اي تي بي وهون راح يعطيني 6 اي تي بي. وبالتالي مجموع الطاقه الناتجه عن هذول السايكلز كلهم راح تكون حساباتها كالاتي: 24 و10 44 اي تي بي تمام ناقص 3 راح يكون 41 اي تي بي، نتجوا من الاكسيديشن ل 7 كربون مولكيول. اوكي طيب لو قارنت انا ب 6 كربون مولكيول قديش راح يعطيني؟ سيس كاربون اللي حكسبناه قبل شويه كان 46 صح؟ على ما اذكر. يا دكتور بس ان 24 زائد 10 34 وير از ات؟ 12 يا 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 سوري سوري يا 34 انا بدي احكي في شيء غلط يا 34 وهنا راح يصير 31 يس ايفن بيتر ثانك يو. طيب هلا كميه الطاقه اللي نتجت من الاكسديشن ل 7 كربونز قديش طلعت معنا؟ واحد وثلاثين اي تي بي. 31 طيب 6 كربونز قديش اعطاني؟ 46 فاذا الدور في بل تكفل كويس. يا عيني عليك يا عيني عليك اكسلنت. اوكي لو رحنا على تي سي اي سايكل من زاويه السكسن الكو اي كم اي تي بي راح يطلع عندي وكم ان اي دي اتش واف اي دي اتش في هذاك السايكل؟ هو ما راح يدخل من الاستايل كو اي، راح يتجاوز المرحله الاولى اللي هو الفا كيتوغلوتاريد ديهايدروجينيز تمام، فراح يكون عندي فقدان لان اي دي ما راح تكون الكريبس سايكل كامله. قديش راح يكون؟ دكتور بده يتحول ل 6 جي تي بي، 6 بيضل 6 يتحول لفيوميريت اف اي دي اتش 2 والفيوميريت يعني لو بدنا نعدهم لو بدنا نعدهم راح يكون في عندي جي تي بي مولكيول 1 اي دي اتش واف اي دي اتش 2 ممتاز. وبالتالي 1 اف اي دي اتش 1 ان اي دي اتش هذول قديش راح يكون التوتال تبعهم؟ هذول راح يكونوا 2 3 1 كلهم راح يكونوا 6. فاذا السايكل فقدت نص الكميه من الاي تي بي، هذول الست وين نضيفهم؟ لل 31 قديش حيكون المجموع؟ طيب المقصود من هذا الكلام انه اذا كان عندي في 7 كربونز فاتي اسيد it will produce 37 اي تي بي مولكيولز، لكن اذا كان عندي 6 راح يكون عندي 46. اوكي فالان الاود نمبر ما راح يكون ادفانتج بالنسبه للانرجي برودكشن بيكوز وي نيد ذس بروسيس ان اوردر تو تريت ذا لاست كاربونز. اوكي راح يكون في عندنا عمليه نقص للاي تي بي اللي راح تنتج من خلال الاكسديشن بروسيس او البيتا اكسديشن. اول شيء راح اخسر انا الان اي دي اتش والاف اي دي اتش كنت احصل عليهم لما يكون عندي اود سوري ايفن نمبر از ويل از ذا ريكويرمنت اوف اي تي بي ان اوردر تو كونفيرت تو سكسنال كو اي، وما راح ادخل للكريبس سايكل من اولها، راح اكون خسرت انا 2 ان اي دي اتش مولكيولز اللي هم يعادل 6 اي تي بي مولكيولز. فعشان هيك الاود نمبر از نوت افيشنت از ماتش از ايفن نمبر of fatty acids. الان الشاهد موضوع انه we can have certain odd number fatty acids that can be oxidized but it will not be that efficient such as the even number fatty acids. ومش بس هيك we could have also this kind of fatty acids that can be generated from the plant or certain microorganisms اللي هم بسموهم branched
فاتي اسيد. احنا ما عمرنا شفنا برانش فاتي اسيد بكل اللي تكلمنا عنه بالنسبه للليبيدز الموجوده في الماميليان سيلز, but we could have such kind of branch fatty acids. وهذول البرانش فاتي اسيدز can be metabolized by our body, but the metabolism of these fatty acids is special issue, is special story. We will not talk about it, but if we have high concentration of these branched forms, they will cause certain health problems. The branching معناها إنه يكون في عندي هو CH3 بدل ال H بدل ال hydrogen. So it will be kind of obstacle or kind of defect in the metabolism in the future if they are accumulated. إذا تراكموا هذول النوع من الفاتي أسيدز موجودين في بعض النباتات. الآن ننتقل للجزء الآخر, لأنه إحنا تكلمنا في بداية الشابتر إنه في عندنا three things we to talk about, اللي هو الفاتي أسيدز, الكيتون بوديز, والترايغليسرايدز. اوكي تكلمنا عن الفاتي اسيد, تكلمنا عن الترايغليسرايدز كيف بيتكونوا من الاثنين اللي هو الجليسرول والفاتي اسيد. ضل عندنا شيء اسمه كيتون بوديز, واي جس انه يمكن اول مره بتسمعوا فيه. حدا سامع بالكيتون بوديز قبل هيك؟ اوكي ما دام صامتين معناها ما حدا سمع فيهم. هلا الكيتون بوديز هذولا لهم اهميه طبيه, السبب انه they are formed according or during certain special conditions like diabetes and starvation. اوكي والقصه تبعتهم ممتعه جدا نتعلمهم كمتخصصين في المجال الطبي كلنا. الان first of all the ketone bodies are these three molecules. عشان اريحكم انا بالبدايه, الكيتون بوديز هم هذول المركبات. اوكي المركبات, خلينا نغير اللون. First one is this one, اللي هو بنسميه acetoacetate, 3 hydroxybutyrate, or sometimes called beta hydroxybutyrate, and the acetone. Okay. هذول الثلاث مركبات تسمى الأجسام الكيتونية أو ketone bodies. How they are formed, بشكل بسيط جدا, خليني أسهل الموضوع كمان, يعني going directly to the point. If you have high oxidation, sorry, oxidation of what? Okay, so the point is if you have high oxidation of fats, you will have high concentration of these ketone bodies. Fine. هلا الاكسديشن شو معناها بالنسبه للفاتس خصوصا للفاتي اسيدز؟ اللي هو انه انا اعمل بيتا اوكسيديشن للفاتي اسيد, اوكي, بحيث يعطيني اسيتو اسيتيل كو اي. ايش الاسيتو اسيتيل كو اي؟ شو بيختلف عن الاسيتيل كو اي؟ شيء بسيط جدا, بدل الاسيتيل كو اي ما هو 2 كاربونز, هذا عباره عن 1 2 3 4, جاست 2 مولكيولز اوف اسيتيل كو اي, معناته اسيتو اسيتيل كو اي. هلا هذا الاسيتو اسيتيل كو اي ممكن ينتج عن نتيجه عن الاوكسيديشن للفاتي اسيدز اللي هو اخر اربع كربونات بشكل بسيط جدا, او عمليه conjugation of two acetyl CoA molecules بواسطه thiolase enzyme. Okay, you introduce CoA molecule and release one in order to have this structure. Sorry, you يعني if you synthesize, I mean convert acetyl CoA to the acetyl CoA and vice versa. If you want to convert the acetyl CoA to acetoacetyl CoA, you have to release the CoA by thiolase enzyme. I mean انه هذا الانزيم reversible enzyme. So you can do both. وهذا مهم جدا الرياكشن يكون reversible because it will consume the ketone bodies in the future. هاي قصة رح نحكي عنها بعدين. ولكن بهمني في البداية انه انا احصل على هذا المولكيول من مصدرين, اما الفاتي اسيد اوكسيديشن اللي هو اخر اربع ذرات كربون, او اعمل conjugation ل 2 acetyl CoA molecules in order to have this important intermediate اللي هو acetoacetyl CoA. Once we have this molecule, the hydroxymethyl glutaryl CoA synthase enzyme, hydroxy methyl glutaryl CoA synthase. هلا اسمه طويل بدك تتحمل هذا الشيء لانه this is the name, فاحنا بنختصره باسم هيدروكسي ميثيل جلوتاريل
CoA synthase enzyme. صار له الاسم الطويل هذا. Okay. So this enzyme is responsible for the formation of hydroxymethylglutaryl CoA. لأنه اسمه hydroxymethylglutaryl CoA synthase. So you will have this product. وبدي أحط عنده هون star. مهم جدا. تمام؟ هاي الستار ليش مهم جدا؟ لأنه هذا الإنزيم رح يتكرر معي بعدين بالفيوتشر شابتر بيحكي عن الكوليسترول. أوكي. هلا هذا الرياكشن عبارة عن reverse sorry irreversible reaction in this situation in this special situation that will convert hydroxymethylglutaryl CoA or form the hydroxymethylglutaryl CoA. والفرق بينه وبين الأسيتو أسيتيل CoA إنه مرة ثانية إذا بعد الكربون 2 4 6 okay so you are conjugating one more acetyl CoA molecule. فالعملية صارت كالآتي 2 1 عبارة عن 3 acetyl CoA أنا بربطهم مع بعض عشان أكون هذا الموليكيول اللي حطيت عنده star and after that the hydroxymethylglutaryl CoA lyase هاي المرة مش synthase will release acetyl CoA in order to form 4 carbon molecule that is known as acetoacetate. Fine. So it's again releasing of acetyl CoA that will be recycled during the formation of the first ketone body, which is acetoacetate. The acetoacetate is spontaneously, تلقائيا. It's a spontaneous reaction. وهذا معنى كلمة spontaneous. إنه it will be converted directly to acetone. والأسيتون كلنا بنعرف إنه عبارة عن gas. Okay. That will be released as a gas. It's volatile molecule. I mean, and the other molecule will be generated by reversible reaction وهذا بده reducing agent اللي هو NADH in order to form 3 hydroxybutyrate or beta hydroxybutyrate molecule by dehydrogenase enzyme. It's called 3 hydroxybutyrate or beta hydroxybutyrate dehydrogenase enzyme. So the process itself does not consume ATP. It consumes NADH to generate ketone bodies. Fine? And these ketone bodies اللي هم ثلاث مركبات هذولا مهمين because very important thing you know can be used by central nervous system أو nervous system in general. Okay. من حسنة الketone bodies هذولا you know they can be consumed by our nervous system as a source of energy. ليش عندنا هاي الادفانتج؟ بدنا نربط المواضيع مع بعض يا جماعه. احنا قلنا انه هذول الكيتون بوديز متى بتكونوا؟ لما بصير في عندي هاي اوكسيديشن اوف ليبيدز. هو متى الجسم ببلش يعمل بيتا اوكسيديشن؟ او ببلش يستهلك الدهون؟ لو جلوكوز ليفل. يا عيني عليك. وهذا اللو جلوكوز ليفل راح يكون عباره عن يعني له امباكت على مين؟ على النيرفس سيستم لانه النيرفس سيستم بحاجه لجلوكوز كسورس اوف انرجي. طب لما يصير في عندي لو جلوكوز الجسم شو بلش يعمل ديفنس ميكانيزمز حتى يعمل عمليه سيرفايفنج للنيرفس سيلز فور اكزامبل او السيلز اللي بدها جلوكوز شو بلش يعمل؟ جلوكونيوجينيسيس. وقبل الجلوكونيوجينيسيس glycogenolysis صح؟ عشان يعوض الجلوكوز فهو بيعمل glycogenolysis لما بيخلص بروح بيعمل gluconeogenesis as well as انه الجسم عماله بيعمل بيتا اوكسيديشن عماله بيستهلك الدهون لانه ما في عنده جلوكوز اللي هم الخلايا الاخرى خلينا نحكي زي المسل سيلز and due to this we will have high concentration of acetyl CoA that is going to be converted to ketone bodies. فأنا بستفيد أيضا من الketone bodies إنه بقدر أستخدمهم كمصدر للطاقة بالنسبة للcentral nervous system. بس هذا الحكي يا جماعة اللي هو alternative source of energy or alternative fuel for our cells اللي هم زي nervous system راح يكون إلو يعني bad consequences يعني راح يكون إلو certain side effects إنه هذولا الketone bodies they are acidic ومعناها إذا تراكموا في البلد راح تصير عندي حالة اسمها كيتو أسيدوسيس تمام؟
ايش الكيتو اسيدوسيس؟ هو الاسيديك افكت اوف كيتون بوديز. ليش صار عندي كيتون بوديز؟ لانه انا عمالي بستهلك الدهون. ليش بستهلك الدهون؟ لانه ما في عندي جلوكوز. لو اجينا طبقنا هذا كله على مريض سكري او شخص عنده ستارفيشن او فاستنج طويل، شو راح يصير؟ مريض السكري عنده جلوكوز في البلد ولكن الخلايا مش عمالها بتستخدمه، اللي هو معظم الخلايا زي المسلز على سبيل المثال، فبروح بلجأوا لاستخدام الفاتي اسيدز. لما بيستخدموا الفاتي اسيدز مريض السكري بعد فتره راح يصير شكله سليم، اوكي ثين. ليش؟ لانه عماله بيستهلك الدهون اللي عنده. فمريض السكري دائما مرتبط بانه في عنده حاله نحف. السبب انه عنده جلوكوز بالدم مش قادر يستخدمه، عماله بلجأ لمصدر اخر اللي هو الفات. نتيجه هذا الاستهلاك الزائد للفات we will have ketone bodies in the blood of the diabetic patients اللي هم الناس اللي عندهم سكري. عشان هيك احنا مرضى السكري يا جماعه بنشم لهم ريحه نفس مختلفه. من وين جاي ريحه النفس المختلفه لمرضى السكري؟ من الكيتونز. كل الكيتونز ولا سبيسيفيك كيتون؟ الاسيتون دكتور، كونه غاز. يس، اللي هو الاسيتون. فريحه الاسيتون اللي بتطلع من الديابيتيك بيشنتس از ويل از الفاستنج انديفيديوال، الناس اللي بيصوموا فترات طويله، وي كان سميل ذات كيتونز ان ذير بريث. سو ذيس از هاو وي كونكت ثينجز توجذر. انه في حاله الديابيتس اللي هو مش انه عندي لو جلوكوز، عندي هاي جلوكوز بالبلد ولكن اي كانت كونسيوم ات، يعني لو كونسومشن اوف جلوكوز. اوكي، فهذا السهم معناه حالتين، انه انا اصلا ما في عندي جلوكوز او انه I cannot use it في حالة الديابيتس. Okay. Any question regarding this issue؟ اي سؤال يا جماعة؟ طيب. هلا نيجي على الانسجة اللي بعمالها بتعمل كيتون او بتستهلك الكيتون. تمام. هلا الكيتون بديز قلنا هي بتيجي من الاسيتايل كو اي مولكيولز اللي بنعملهم كونجيجيشن مع بعض، وبعدين بنجيب واحد ثالث بعد ما صنعنا الاسيتايل كو اي بنصنع الهيدروكسي مثل جلوتاريل كو اي. هذا المولكيول اللي قبل شوي كان اسمه طويل، هيدروكسي مثل جلوتاريل كو اي مولكيول. اوكي، and this came from many sources like البيتا اوكسيديشن فاتي اسيد اور جلايكوليسيس اور امينو اسيد كاتابوليزم. سيرتين امينو اسيد بسموهم كيتوجينيك امينو اسيد. هلا then we will convert الهيدروكسيميثيل جلوتاريل كو اي by thiolase enzyme to acetoacetate and by dehydrogenase enzyme we will form hydroxybutyrate molecule another ketone body as well as the acetoacetate as a ketone body. هذول الكيتون بوديز اللي بنتجوا معنا. هلا الليفر سيل اتسلف كانت يوز الكيتون بوديز لما بصير لهم عمليه اكوميوليشن. اوكي، السبب انه انا ما بدي انتجهم عشان استهلكهم، اي ونت تو برودوس ذيم ان اوردر تو سبلاي اذر تيشوز. فبالتالي احنا في عندنا رياكشنز ريفرسبل بالاصل موجود في الليفر كمان، هذا ريفرسبل رياكشن بس ما بقدر اكمل للخلف لانه it doesn't have this thiophorase enzyme. So the problem is that liver does not have thiophorase enzyme while we have it in muscle cells. How we use the ketone bodies? They're transported by the blood system to other cells like the muscles, for example, or nervous system. So the acetoacetate will be transported as acetoacetate or it will form acetone spontaneously and the hydroxybutyrate will be transported to the muscle as is. هلا عشان ارجع استخدمهم كمصدر للطاقة I want to convert them to acetyl CoA. So this is how the body use or other cells use the ketone bodies. The hydroxybutyrate by the reversible reaction, the same reaction that we had here, we will form an ADH as an advantage. And the dehydrogenase enzyme will hold 3-hydroxybutyrate dehydrogenase become will acetoacetate. Now the problem in the liver is the acetoacetate cannot be or cannot regenerate hydroxymethylglutaryl CoA molecule, while here we have thiophorase enzyme that will generate acetoacetyl CoA from the acetoacetate. Okay, so this is reversible, or this is another reaction that we have in the muscle that does not present in the liver cell. The acetoacetyl molecule can be converted back to 2-acetyl CoA molecules, the thing that can be used in the Krebs cycle.
هلا الثيفوريز انزيم ريكويرز ذا بريزنس اوف سكسينيل كو اي as a co or parallel reaction which came from the TCA cycle and will generate the succinate again that will be used in the Krebs cycle again and again. So that it's kind of recycling of the succinate and succinyl CoA اللي هو بالمستقبل اصلا رح يكونوا مدعمين بوجود الاستايل CoA. So this pathway is present in muscles but in the liver it's not. So the liver cannot consume the ketone bodies while it can be used by nervous system as well as the muscle cells or other peripheral tissues. هلا نيجي لملخص الهرمونال ريجوليشن اوف ذا ليبيد ميتابوليزم اور كيتون بوديز برودكشن. الحاله اللي حكينا عنها انه في عندنا لو انسولين بيكوز وي دونت هاف جلوكوز ذير از هاي كونسنتريشن اوف ابينفرين اند جلوكاجون اند ذير ويل بي مور لايبوليسيس قلنا انه عمليه ديجريديشن للليبيد فري فاتي اسيدز ويل بي افيلابل ان اوردر تو هاف بيتا اوكسيديشن. بيتا اوكسيديشن راح يعطيني كميات من الاسيتايل كو اي والاسيتايل كو اي راح يتحول الى كيتون بوديز وهذا الكيتون بوديز راح يتراكم في الدم ويسبب حاله اسمها كيتو اسيدوسيس. So in this situation اللي هو low insulin or diabetic patient and high glucagon نتيجه الستارفيشن will cause accumulation of ketone bodies and keto acidosis which will be a case of that is associated with such kind of conditions. And this is finally the maps that are connecting the synthesis and triglyceride degradation as well as ketone bodies formation in the body. Any questions? طيب احنا يمكن دكتور بس سؤال دكتور اتفضل دكتور اسال ما معنى الفلورو اسيتيت بالتراك كاربوكسيك اسيد سايكل كان انهبيتور لاحد الانزيمات الفلورو اسيتيت كيتون بوديز ايش هو فلورو اسيتيت نو نو فلورو اسيتيت نو نو لا مش الاسم تاع الفلورو اسيتيت يعني سيميلر بس اتس ديفرنت مولكيولز ات دازنت بيلونج تو ذا فلورو اسيت تو ذا كيتون بوديز. هلا الشيء الاخر اللي دائما بيصلني عليه اسئله نوعا ما انا بتحسس منها وما بحبها بصراحه يعني اللي هو شو ماده الفاينل يا دكتور وشيلنا الفيرست وشيلنا السكند والى اخره. يا اخوان المادة عليها 100 علامة اللوجيك هيك بحكي ال 100 علامة هذول موزعين على كل المادة اخذنا 25 للفيرست و25 للسكند لان ضل عندي 50 علامة ما بصح انا منطقيا من باب العدالة احطهم على 1 سيشن مادة الفاينل. مادة الفاينل لازم تاخذ زيها زي مادة الفيرست والسكند اللي هو 25% تمام. وبالتالي اذا بوزعهم راح يكون 25 25 25 بضل عندي 25 علامه لانه مجموع 75 هذول 25 علامه. انا حتى اكون كمان يعني متعاطف معكم ما راح اوزعهم على الثلاث امتحانات يعني المفروض يكون لكل جزء 7.5 يعني لازم اجيب 7.5 او 15 علامه على الفيرست والسكند اوكي وما تبقى اللي هو 8 ل 10 علامات على الفاينل. هلا انا زدت البورشن انا فقط بدي احط 10 علامات من ال 50 على الفيرست والسكند يعني الفيرست عليه 5 والسكند عليه 5 وبالتالي بصير مجموعهم 30 30 من حصه الماده وما تبقى 40% راح يكون للفاينل لانه مش منصف انا احط 50% من العلامه على فقط 1 portion of the material فراح يكون 40 علامه من علامه من ماده الفاينل على ماده الفاينل itself و10 علامات راح يكونوا موزعين على الفيرست والسكند. هلا هون دورك انه انت تدرس بذكاء بالنسبه لل10 علامات هذولا and it's expected to be full mark لما بنحكي عن 10 علامات خاصه بالفيرست والسكند لانه هي القضيه قضيه مراجعه will be يعني not detailed or very detailed questions بس لازم تكون فاهم المادي يعني مش معقول انه انا الماده خلال الفصل اكبها بالزباله بعد ما خلصت امتحانها. ف this is not logical. المنصف انه يكون الامتحان كومبريهنسيف تمام يعني 33% من العلامه لكل امتحان وبالتالي انا بضل عندي في 8 علامات للفيرست 8 علامات للسكند المفروض اطالبكم فيهم. هلا خليناهم 5 5 هاي بالنسبه للامتحان النهائي. شيل لنا جزء وشيل لنا تشابتر هذا مش ساينس صار يعني معلش على التعبير يعني صار بيع بالسوق راعيني وما تراعينيش مش هيك الساينس خصوصا احنا دائما بنحملكم جميله هي مش جميله انت دارس طب بالطب ما في شيء اسمه راعيني لانه الطبيب المريض بالمستقبل ما راح يعني انت تراعيه بالاجراء
والله هو بده عملية خلص هنراعي ونعمل له عملية مسح على بطنه ونقرأ عليه، ما بزبط الشيك. في إجراء، وهذا إجراء مبني على نولج. بدك تنسى نص المادة، بدك يعني هذا برجع إليك أنت بالمستقبل شو بدك تصير، طبيب ناجح ولا لا. فما فيش يعني privilege or justifications للأشياء اللي بطلبوها الطلاب، لأنه مش رياضة إحنا ندرس، تمام؟ فبالميديسين، بالميديسين أنت بدك تجيب المعلومة من برا كمان، مش بس من الكتب اللي بتدرسها بالجامعة. تفضل دكتور. بس مثلا في شابترات مثلا معينة اللي إحنا مش راح نفهم اللي بعدها إلا بيكون فاهمينها، مثلا الشابتر الأول بالأمين والأسيد، يعني هو يعني مش راح نفهم الثلاث شابترات أو الأربع شابترات اللي بعده لما نكون فاهمينه. هذا مثلا لو انحذف يعني احنا فاهمينه على الجهتين. هذا برجع لك هلا، مين فاهمه مين مش فاهمه، كيف بيعتمد الفهم تبع كل طالب على انه شو بدرس حتى يفهم الشابتر اللي بعديه او اللي قبليه. هاي يعني بيرسونال ثينج. وانا اؤمن بالقدرات. انتم 800 يا جماعه، تمام؟ واذا بدنا نتبع التوزيع الطبيعي لكم راح يكون تقريبا 200 طالب مستواهم متفوق، 200 طالب مستواهم متدني، يعني ضمن المعايير العالمية. مستحيل الطلاب يكونوا مستوى واحد. وأنا بدي أعمل justification للتعاطف، بدي أروح مع الناس اللي عدم المؤاخذة يعني على التعبير اللي هو تحصيلهم متدني، وأخلي الامتحان زي المجاملة. أو إذا بدي أمشي مع الميتين اللي متفوقين أو اللي تحصيلهم عالي بسبب قدراتهم، راح يكون غير منصف للناس اللي في الوسط. ف يعني This is how it goes بالنسبة للطب والتخصصات الطبية. هي مش إنه مناش نراعي، بس إحنا كثير صرنا يعني مدللين طلابنا كطلاب طب. إحنا ما بدنا الستاندرد تبعنا كطلاب ندرس طب بالأردن يصير فيه مشكلة زي ما بصير في الامتحانات الأخرى، بدون ذكر شو هي الامتحانات. إحنا قاعدين ننزل بالمستوى التعليمي لدرجة إنه صرنا أشبه بدول كنا نعيب عليها بوقت من الأوقات. التدريس بالأردن والتعليم بالأردن زي المؤسسات القوية الثانية، زي مؤسسة القضاء، مؤسسة الجيش، فيها integrity، فيها قيمة. إذا بنظل نتساهل فيها، وكل واحد كل الأردن تدرس طب بالمناسبة، وكل الأردن تدرس هندسة، ما بزبطش. يعني أنا أقيف المادة أو أفصلها، مش خياط أنا أفصل مادة لطالب أو تخصص لطالب، إنه أنا جاي عبالي أدرس طب ففصل المادة عشان أخلص طب. It doesn't go this way. الطب كومبريهنسيف. بتمنى لكم الحظ الجيد، علاماتكم كويسة إن شاء الله، بالفاينل راح تجيبوا علامات أحسن كمان، وبتمنى لكم كل خير. هلا ضل عندنا بكرة كمان نكمل آخر شيء بتعلق في مادة البيوكيمستري. يعطيكم العافية.